لیکن مرغے نے میکوں ایں ٹائم تک انڈا نہیں ݙتا۔ نہیں ݙتا۔ اللہ بہتر ڄاݨدے ایندے وچ کیا مسئلہ بݨ ڳئے، کیا ہے۔ علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اچھا یار، ساݙی اڄ دی ویڈیو ہک ٻہوں ہک سبق آموز ویڈیو ہے کہ جیڑھے بندے کوں اے مختلف جیڑھے یوٹیوبر ہن نا، اے وݙے وݙے سرسبز باغ ݙکھیندن کہ بھئی اتنا مرغیاں رکھو چا تے اتنا انڈے تے اتنا آمدنی تے اتنا انکمنگ، تے ہنے آپ تے ویڈیو دے ویوز گھن گھندن تے ٻئے کوں لذا چوا ݙیندن، لیکن انہاں کوں اے پتہ کائنی کہ ٻئے دا وی کتنا نقصان تھی سڳدے۔ ایویں ہی ہک ساݙا دوست تے بھرا ہے، میں ہک جا تے وزٹ کیتے، ہن دے تقریباً کوئی ہوں 200-250 مرغی منگوائی ہے۔ مرغی منگواوݨ دے بعد مرغی بالکل ٻہوں ہیلدی، اچھی کنڈیشن وچ، اور انہیں کوشش وی کیتی ہے کہ ہک اچھی خوراک انہیں کوں کھوائی ہے نے، اور خوراک کھواوݨ دے باوجود وی تقریباً اے حالت ہے کہ مرغیاں نے بالکل پورا سیالہ گزر چکے، انڈا ہک نہ ݙتا۔ تے مزید میں تہاکوں مرغیاں the review وی کروا ݙینداں۔ ݙیہدے پیو تساں، اے ہݨ مکمل اے مرغیاں کھڑن تھیاں تے انہاں نے اندر اے مکمل ہک فارم بݨایا ہویا ہے، جیندے وچ اے ٹوٹل مرغی کھڑی ہے۔ تقریباً کوئی میکسیمم ہیں ٹائم او 100 کھن ویچ چکے ہن تے مزید اے ہے کہ کوئی اے 100-150 مرغی اے باقی کھڑی ہتھی۔ لیکن میں تھی کہ رات وزٹ کیتے، مرغیاں ماشاءاللہ مکمل پور پکائی کھڑن۔ اے ݙیکھو، چݙے وی ہنے دے باری ہن اور جیڑھا جیڑھا ہک مین چیزاں ہوندن چیک کرݨ واسطے مرغی دے اندر کہ اے مرغی انڈا سٹارٹر ہے یا کائنا، انڈا ݙیندی پئی ہے یا کائنا، اساں او مکمل او وی چیک کر گھدن۔ اساں ڳالھ کریندے پیا سے کہ انہیں مرغیاں دے بارے۔ ہݨ تساں اے ݙیکھو، مرغیاں ݙیکھو، اگر میݙے کوئی بھرا ایکسپرٹ ہوون تے او وی ݙیکھیں۔ اے ݙیکھو، مرغی بالکل، اے ݙیکھو، چݙا اے باری ہے ہیندا۔ اور میں ہنے دے مختلف چیزاں وی چیک کیتن۔ اور خاص کر میں اے چیز ݙیکھݨ آیا ہم ہنے دی کہ آیا کہ مرغی ہیں ٹائم تک ہنے کوں انڈا کیوں ݙتا۔ حالانکہ مکمل سردیاں نے 6 مہینے ہنے کھادا ہے، ہتھوں نقصان وی ٻیا کیتے نے۔ تے لیکن انڈے دی ریشو بالکل زیرو، نل۔ تے مزید اے ہے کہ ساݙے بھائی جان وی ٻیٹھن تھے نال، تے انہیں کنے وی پچھدے ہیں کہ ہاں بھئی کیا پوزیشن رہ ڳئی ہے، کیا سچویشن ہے، کیا حالات ہن۔ تے اے ساݙا دوست ہے، بھرا ہے، انتہائی ساݙا مخلص دوست ہے۔ ہاں دا، کیا مسئلہ کیا ہے آخر؟ کیوں تیݙی مرغی تیݙا انڈا کیوں نہیں ݙتا؟ بھائی جان، ڳالھ ہک اے ہے کہ میں مرغی چا آیا تقریباً 3 پا وزن دے وچ۔ جیندے وچ میں اوندے نال محنت کیتی ہے، اونکوں خوراک ݙتی ہے، اوندے ویکسیناں سب چیز کمپلین کیتی ہے کہ بھئی چلو بھئی اللہ مالک ہے، چلو روزی بݨ ویسی میݙی۔ صحیح ہے۔ اوندے وچ میں اوندے نال بڑی خدمت کیتی ہے، انڈے والی فیڈ وی ݙتی ہے، او وی ݙتی ہے، سارا کجھ کیتے، لیکن مرغے نے میکوں ایں ٹائم تک انڈا نہیں ݙتا۔ نہیں ݙتا۔ اللہ بہتر ڄاݨدے ایندے وچ کیا مسئلہ بݨ ڳئے، کیا ہے، کیا کائنی۔ تے ہݨ ایہو کجھ ہے کہ اساں ایہو کجھ آہدوں کہ جیڑھے ساݙے دوست ہن نا مرغیاں رکھݨ والے لوک، تاکہ او اپݨا احتیاط کرن، تاکہ اپݨا چھوٹا ٻچہ پالن، تاکہ وݙی مرغی گھنݨ توں بچ ونڄن۔ بچ ونڄن۔ تے ݙوجھی ڳالھ ہے، مرغی وی اوہو بندہ رکھے جیکوں مرغی دے بارے تجربہ ہووے۔ تجربہ ہووے۔ جیڑھا بغیر تجربے والا جئیں وی کیتے، غریب ہے جیڑھا مار کھا ویندے۔ مار کھا ویندے، اوں نقصان چاتے۔ او نقصان، میں خود نقصان چاتی ٻیٹھا سی، 2 توں 2.5 لکھ روپے دا میں آپ نقصان کیتی ٻیٹھا، میں غریب بندہ ہاں۔ باقی ہݨ پچھے آخر کھواوݨا وی ہے، پلاوݨا وی ہے، رزق ہے، بے زبان ہے، آخر ساہدار۔ ہاں، ہوں تے کھاوݨے آخر ظاہر ہے، ہوندا قصور تے کائنی جی۔ ہاں۔ اساں ایہو کجھ آہدوں کہ جیڑھا دوست ایں فیلڈ دے وچ آوݨ چاہے تاکہ او سوچ سمجھ تے آوے تے سوچ سمجھ تے او اپݨا بندہ کم کرے۔ ہاں، کیونکہ ایندے بغیر تجربے دے بندہ اے ناکام ہے۔ ہاں، اساں بس، مقصد ہے بھئی ساکوں تجربہ کائنا ہا، اساں ایں فیلڈ وچ آ ڳیوں۔ لیکن اساں نقصان کیتی ٻیٹھوں۔ جی ہاں۔ باقی تے اللہ کریم ذات ہے۔ ہاں، مزید وی اساں چند دوستیں کوں ایہا مشورہ ݙیسوں کہ تساں مرغی اونجھے ویلے رکھو جیلے تہاکوں مرغی دا ہک تجربہ ہووے۔ تساں بہتر ہے کہ اساں جیہاں بندیں دی ویڈیو ݙیکھو، انہیں کوں تجربہ حاصل کرو، انہیں کوں سکھو، سمجھو اور ہک اچھے یوٹیوبر دا انتخاب کرو جیڑھا تہاکوں ہنے دے مختلف مسائل ݙسے اور ہنے دے کیڑھے طریقے نال فائدے ہوندن، کیا کیا نقصان ہوندن، کیڑھے طریقے نال ہنے چیزیں کوں ہینڈل کرݨا پوندے۔ ولا تب جا کے تساں کرو۔ جے تساں ایویں ہرو بھروں اپݨے ذہن دے اتے یا اے سستے یوٹیوبر جیڑھے پٹھے سدھے تہاکوں نسخے ݙیندن اور پٹھے سدھے مشورے ݙیندن، ہیندے مطابق اگر تساں ایویں چل پوندو تے پچھے تساں بھرا اپݨے نقصان دے آپ خود ذمہ وار ہوسو۔ مزید اے ہے کہ تہاکوں میں اڳلی ویڈیو بݨا تے اے ݙسیساں کہ بھئی مرغی کوں انڈا کیویں گھدا ویندے اور مرغی انڈا کیوں ݙیندی، کیا کیا وجوہات ہوندن، اے انشاءاللہ تہاکوں نیکسٹ ویڈیو وچ میں تہاکوں ݙسیساں۔ تساں ساریں تے سلامتی ہووے۔ تہاݙا دوست، تہاݙا بھرا، تہاݙا سڄݨ خواجہ فہیم۔